سیکرٹری اسپورٹس اینڈ یوتھ افیئرز بلوچستان ڈاکٹر جاوید انور شاہوانی نے گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول تربت کے زیر تعمیر گراؤنڈ اور سی پیک کے کنارے اسپورٹس کمپلیکس کا دورہ کیا۔ انہوں نے ماڈل ہائی اسکول گراؤنڈ کے زیر تعمیر ترقیاتی اسکیم کا بھی جائزہ لیا۔ اسپورٹس کمپلیکس کے حوالے سے اسپورٹس آفیسر کیچ حبیب اللہ دشتی نے بریف کیا کہ ماڈل اسکول کا گراؤنڈ ایک بہترین لوکیشن پر واقع ہے۔ اسکول کے طلباء سمیت تربت شہر کے نوجوان بھی یہاں کھیلنے آتے ہیں، لیکن ترقیاتی کام سست روی کا شکار ہے، جس پر سیکرٹری اسپورٹس نے فنڈ جاری کرنے کی یقین دہانی کرائی اور کہا کہ ٹھیکیدار کو ترقیاتی اسکیم کے کام کو مزید تیز کرنے کا پابند کیا جائے۔ انہوں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ جام کمال صاحب ءِ گورنمنٹ ءِ ایک ویژن ہے، ڈپارٹمنٹ ہے اور گورنمنٹ ہے، صوبائی حکومت ہے کہ مئے ہر ضلعی ہیڈ کوارٹر ءَ مزنیں پیمانے ءَ بہ بی، آئی تہا درستیں اسپورٹس سہولت بہ بنت تاکہ مئے نوجوانانا، مئے اسٹوڈنٹس آنا، یوتھ آرا، پلیئرز آنا، ایشاں یک شریں موقع برسی کہ بیایاں وتی ظاہریں وتی پریکٹس بکناں، ٹورنامنٹ بکناں، میچ بکناں۔ بلے بدقسمتی ءَ مئے پالیسیانی تسلسل نہ بوگ ءِ وجہ ءَ اے ہمائیں تنی وقتی تک کمپلیٹ نہ چلگ ءَ۔ نوں گوستیں گورنمنٹ ءَ ہمیشیں ایلوکیشن کم ات، ظاہریں نوں پدا کم ایلوکیشن ءِ چکر ءَ۔ نوں ما ہمیشیں وتی اسٹیئرنگ کمیٹی ءِ میٹنگ امیڈیٹلی ما کہ من جوائن کو وتی ما فوری لوٹائیں۔ درستیں پی ڈی آنا، ڈپٹی پی ڈی آنا ما لوٹائیں تو ما ڈسکس کو بھی چون دیما براں۔ تو مئے ہمے بو ڈیسیژن کہ با وتی ہر چکا کہ جاگہ مئے کار بوگا نئیں، آیانی کہ ہستیں ریپروپریشن کناں، ہما دا کار چلگا، ایشانی پورا پیمنٹا بدیایانا تاکہ اے کار مئے مکمل بنت ٹائم سرا۔ دورے کے موقع پر اسپورٹس آفیسر تربت، XEN be and are catch, انجینئر، ٹھیکیدار اور تحصیلدار سمیت دیگر افراد موجود تھے۔ وش نیوز، کیچ۔